السلام علیکم، میں تہاݙا اپݨا مستری محمد گل نواز کھوکھر تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل صادق آبادی مستری۔ اڄ میں تہاکوں ہک فرنٹ دی ویڈیو شیئر کریساں، تہاکوں فرنٹ ݙکھیساں، مستریاں نال ڳالھ کریسوں، گرمی دے حالات ݙسیسوں۔ ویڈیو تے اڳی تے ونڄݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن دا بٹن دبا گھنو۔ آؤ میں تہاکوں فرنٹ ݙکھاواں۔ تے اے ماشاءاللہ فرنٹ بہت خوبصورت تیار تھی چکے۔ انہیں ویڈیو اساں تہاݙے پہلے وی شیئر کریندے رہ ڳیوں، تہاں تک پڄیندے رہ ڳیوں۔ مینار ماشاءاللہ پہلے تے تعمیر تھئے کھڑن، میناریں کوں کم از کم تھی چکن 4 توں 5 سال، اتے والے فرنٹ کوں وی۔ اے جیڑھا حصہ ہے سامݨے والا، اے اساں پچھلے مہینے تعمیر کیتے سے، بݨائے سے، کوں کلیئر کیتے سے۔ اے خانہ اول جیڑھا ادھ والا خانہ ہے، سب توں پہلے رمضان شریف توں پہلے اساں اینکوں بݨایا سے۔ ول ݙوجھا خانہ ہݨ اساں شروع کیتی کھڑے سے۔ مستری صاحب اتھی لڳا پئے، کم کریندا پئے ماشاءاللہ، الحمدللہ۔ تہاکوں نظر آندا پیا ہوسے کہ کم اے تھیندا پئے اور بہت ہی پیارا کم تھیندا پئے، خوبصورت کم تھیندا پئے اور بالکل صاف، خوبصورت، بہترین۔ میں تہاکوں زوم کر تے ݙکھاواں، بہت ہی پیارا کم تھیندا پئے۔ چیک کر گھنو، اے بڑا مدرسہ ہے ضلع رحیم یار خان دے نال۔ مدرسے دا ناں ہے خلفائے راشدین۔ تے جناب مستری صاحب ہے ودن۔ مستری صاحب، گرمی دا سݨا۔ مستری، گرمی زور لاتی پئی ہے۔ مستری، گرمی زور لاتی پئی ہے۔ زور لاتی پئی ہے۔ کم پسینہ لڳا پئے۔ ہاں۔ ݙیکھو سئیں کتنی گرمی دے وچ مستری محنت کریندن۔ تے جیڑھے اساݙے کم والے حضرات نے، قاری صاحب کھڑے نے سارے، کیا حال ہے سئیں؟ ہاں سئیں۔ ٹھیک ہو؟ اساں کوں آکھیندن تساں کم تھوڑا کریندو، پسینو پسینہ مستری تھیا کھڑے، پریشان نال تھیا کھڑے۔ تے اساں تہاکوں ہر اپڈیٹ ݙتی رہ ویندے سے ماشاءاللہ۔ ساکوں لائک، فالو، سبسکرائب ضرور کیتا کرو۔ غلطی کوتاہی کوئی ہوئے ساکوں کمنٹ دے وچ ݙسیا کرو۔ والسلام، زندگی باقی تے ملاقات باقی۔